Ajută-ne, Jama, de misra de nesara, Dumra gărtama, dar pe jana. Da, vita ne duză ce pute. Da, vita ne duză ce pute. شاید گران محترم رور جناب قاری صاحب دل مار داڑ کو شمارا سفر اسوا مشبت چپگیش یو نوی ریکارڈنگ سینٹر المکہ اسلام سٹوڈیو داڑ کو شمارا سفر پگاوا اسوا تیا لس پگاوا گ داس خلو او پز پور نو یو او جدید نات دور دل لفارا د نصیب اللہ خوش نصیب یوٹیوب چینل سبسکرائب او فیس بک پیج لائک کریں.